جي لک صلوات پڙهيندسي. او مولا! مٺي محمد جو واسطو ٿي ۽ آقا جي آمد جو واسطو ٿي، منهنجي مرحومه ڀيڻ جيجل کي جنهن جو اڄ ٻارهون آ، ان کي جنت الفردوس ۾ اما بتول جو پڙوس غلامي نصيب فرما. اڄوڪو سائين ضرار احمد سيال صاحب جو خير، ابرار علي سيال سائين جو خير، پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما. ضرار احمد سائين کي سائين جي ٻچڙن کي مولا قيامت تائين آباد فرما. ضرار احمد سيال سائين تي هن جي ٻچڙن تي جيڪي به بيماريون مشڪلاتون اهي سڀ دور فرما. جي روزي رزق ۾ عزت ۾ برڪتون عطا فرما. او مولا مان دل جون ڳجهڙيون ڳالهيون مٺا توکي نه چوان ته ڀلا ڪنهن کي چوان. او منهنجا ڪريم رب! اڄ ضرار احمد سيال صاحب جي ۽ اسان سڀني جي دلين جون جائز تمنائون پوريون فرماء. استاد نور محمد سهتو صاحب جي دلين جون جائز تمنائون پوريون فرماء. سائين محمد حسين ڪلهوڙو سائين کي سائين جي ٻچڙن کي هر بيمارين کان پناهه پناهه نجات عطا فرماء. او مولا سائين. سائين جن سونارو سائين غلام شبير عباسي سائين کي، محمد اسحاق عباسي صاحب، صابر حسين پڻيو سائين کي جي ٻچن کي آباد فرما. خان مزمل مهيسر سائين کي مولائن جي ڀائرن کي او مولا صحت ۽ وڏي حياتي عطا فرما. گلزار ڦلپوٽو جا. محمد ذيشان ڦلپوٽو سائين جا اسان سڀني جا ٻيڙا پار فرما. او مولا جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما. بي اولادن کي اولاد عطا فرما. بي روزگارن کي روزي عطا فرما. سڄي پاڪستان ۾، سعودي ۾، ايران ۾، عراق ۾، شام ۾، فلسطين ۾، مصر ۾، هر مؤمن جي گهر گهر ۾ لک صلواتون پڙهيون وڃن اها دعا قبول فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعره.